donc ici, on démarre le cours عندكم. Alors, c'est quoi la méthode Meurice? Donc, c'est une méthode qui fait la conception de systèmes d'information. Alors, c'est quoi le système d'information? راكم شفتوا خرجتوا les stages. شفتوا comment ça se passe le système d'information. لأنه قبل ما تبداو البروجي ديالكم خاصكم ديروا analyse du système d'information. La matière première اللي كيخدم فيها un développeur, c'est de faire des systèmes, d'analyser le système d'information, de recueillir les informations, de faire des interviews. Alors, Meurice, c'est une méthode qui permet l'élaboration d'un système d'information. Il va nous permettre de séparer les données et les traitements. Cela est motivé par le fait que les structures de données ne changent que rarement. Alors, les structures de données, il y a les bases de données. Quand vous créez une structure de données, la base de données, شنو اللي كيتبقى يتبدل؟ كيتبدلوا لي فورميلير لي فيو الا كنتو كتعيطوا لها من لايسبيك كنتو كتعيطوا لها من الويندوز كيتبدلوا لي فيو لي فورميلير لي باج اتش تي ام ال لي باج اس بي اكس كنتو كدرتو بلين في سي راه غادي تبدلوا لي فيو اي انسي دي سويت مي لا باز دوني كتبقى تغييرها كيكون ضئيل جدا على كاك موريز لا باز ديالها هي بانه ملي كتكون عندك ان ايتود دوكا راه غادي نخدموا واحد ايتود دوكا خاصك تعرف تسيباري بين تو سكي سيستيم tout ce qui est traitement et tout ce qui est données. Alors, ملي كتبدا اناليزي في السيستم الامتحان يقدروا يحطوا لكم موريس هذا انا احتمال كبير يتحط لكم واحد ليتود دوكا ديال موريس ويقول لك شوف لي الديكسيونير دو دوني وخرج لي الموديل كونسيبتويال دو دوني وخرج لي الموديل لوجيك دو دوني هذا احتمال كبير يقدر يجي. النوسيون دو سيستيم دانفورماسيون alors ديما ملي كيكون عندكم ان سيستيم دانفورماسيون هو الدور ديالو quand vous gérez bien le système d'information يعني كيكون عندكم un système qui peut servir le système de pilotage اللي هو le système de pilotage اللي فيه la direction et la prise de décision وعندنا le système opérant. Alors le système opérant هو les gens qui travaillent sur le système. Alors le système opérant il va ressourcer le système d'information qui يعمروا les données comme il peut prendre les décisions du système d'information. Ou le système d'information, il va donner des informations au système de pilotage, où le pilotage, il peut retourner des décisions. Donc là, c'est la place du système d'information. C'est-à-dire, il y a un problème, système d'information, l'entreprise va تشد. C'est-à-dire, ما غادي fonctionnement غادي مزيان. Ça, c'est le processus ديال الخدمة ديال السيستم d'information. Donc, il y a une base d'information. Un processeur d'information qui fait grâce aux événements qui arrivent, donc il peut changer des données, ajouter des données, modifier des données, ou encore le système d'information qui a des informations à la demande. Quand on demande une information, qui a donc la fiabilité d'un système ou أي information أنا كنحتاجها في l'entreprise ديالي خاصو هو يمكن يخول ليا وريكيبيري l'information. دونك غادي نفوتوه في هادشي راه الكور عندكم وغادي نبداو هادشي حتى هو غادي نفوتوه. alors دابا سيكل دابستراكسيون هو هذا كيكون عندك سيستم. دونك ملي كتمشيو لواحد لونتربريز كيكون عندكم كتبقاو خدامين سوا مانيوالمون ولا باغ دي ميثود عاديه والله بدو يكونوا خدامين افيك ان اوتر سيستم ولا ما بقاش قادر باش يساير le besoin de l'entreprise. Donc, vous devez, à partir de l'existant, ce qu'on appelle l'étude de l'existant, vous trouvez les défaillances du système actuel. Quand tu trouves les besoins du système actuel, ou quand tu trouves le système d'information. Donc, tu vas faire une expression des besoins. Après l'expression des besoins, on élabore le modèle conceptuel de données, on va dire le modèle logique de données, on va le modèle physique de données. Alors, modèle conceptuel de données,
c'est une description détaillée d'un système d'information supposée implicitement une description détaillée de l'ensemble d'objets, d'événements ou des concepts concernés par les traitements et le modèle. Le modèle conceptuel de données décrit les objets, les événements, les concepts d'une manière abstraite. Quand un client arrive pour effectuer des achats, donc effectivement, on a une entité qui s'appelle client. Donc, il va effectuer des achats, donc il va passer une commande. Donc, une commande, un événement qui arrive. Il va commander quoi? Il va commander des articles. Donc, maintenant, tu dois réaliser l'ensemble des entités. Alors, le modèle conceptuel de données, il est constitué par les entités et les relations. Donc, les entités et les relations. Ou les relations et des propriétés. هذوما ثلاثه د المسائل اللي كاينين في le modèle conceptuel de données. Donc, les entités qui vont contenir des propriétés, et entre les entités, on a des relations. Alors, les relations, يمكن يكونوا porteuses, peuvent contenir donc des données. Alors, هذه trois points اللي عندنا هما les entités عقلوا عليهم, les propriétés, les entités et les relations. Il y a un سؤال. les propriétés ou les entités. اوكي دابا تبعوا معايا مزيان باش تفهموا اللي مازال ما قرا الموريس. الوغ عقلوا على هاد لي تروا شوز les propriétés, les entités et les relations. Alors, les données. Alors, ملي كتمشيو لونتربريز بغيتو ديروا ستاج ديالكم راه كلكم يمكن درتو ستاج كتبغوا ديروا اون ابليكاسيون. الوغ لابليكاسيون اش كدير؟ لابليكاسيون نتوما ما كتخدموش بالحديد ولا بالخشب ولا شنو هو لا ماتيير بروميير ديالكم نتوما اللي كتخدموا عليه؟ كنسولكم دابا السؤال شكون يجاوبني؟ يقدر يكون هو لونغاج بروغراماسيون. لا لا ماتيير بروميير اللي غتخدموا عليها دابا النجار. شنو لا ماتيير بروميير؟ لا النجار لا ماتيير بروميير اللي كيخدم عليها شنو هي؟ العود. راه العود ماشي الماكينه اللي كدوز العود. لا الحداد باش كيخدم؟ الحديد. ديفلوبور باش كيخدم؟ لي دوني. لي دوني. دابا الاله اللي كنخدموا بها هي لي لونغاج دو بروغراماسيون صافي سي كلير. وي دونك حنا خصنا دابا لابليكاسيون ديالنا باش تخدم مزيان خصنا نعرفوا كيفاش نجيروا لي دوني ديالنا. بعدا باش نجيروهم خصنا بعدا كيفاش نريكيبيرو لي دوني ديالنا. الوغ كيفاش كنريكيبيرو لي دوني ديالنا؟ اولا كان اون بو سو بازي سور لي انترفيو، يعني كنبقاو نسولوا لي زوتيليزاتور الناس اللي غادي يخدموا على لابليكاسيون. انا في لونتربريز قالت لي نصاوب ليها واحد لابليكاسيون كنشوف الناس اللي خدامين في لونتربريز، نشوف لو ديريكتور اش باغي من لابليكاسيون، مثلا لاجون كونطابل اش باغي من لابليكاسيون، الماغازيني اش باغي من لي انترفيو. دونك هنا كيسكو جو في فير؟ جو في فير دي انترفيو، يعني كنبقى نسولهم جو بوز دي كيسيون. كدير ليتود ديال لي دوكيمون انترن، يعني كتاخذو كيعطوك دي دوكيمون اللي كيخدموا بهم وكتشوف لي دوني كيسيركيل في هذوك لي دوكيمون. دابا انت راه اش كدير؟ كتجمع لا ماتيير بروميير ديالك هي لا دوني، ومن بعد كدير ليتود ديال لي دوكيمون اكسترن، لي دوكيمون اللي كيجوهم من برا ديال البنكات ديال لي فورنيسور يانسي دي سويت. دونك شنو هي الانترفيو؟ الانترفيو سي اون دي فاز دو recueil d'informations et en entretien avec les différents acteurs de l'organisation. Cet entretien permet de définir le périmètre de l'application future. Les informations orales sont classées et regroupées en parties distinctes. Ainsi, les informations concernant l'enregistrement des données et l'organisation qui seront organisées, regroupées. Alors, l'étude des documents internes. Donc, ملي كتدخلوا لونتربريز كيخدموا بلا بابراس بالورق ديالهم، غتاخذ كل ورقه دير عليها كروا باش سميتو
وتشوف لي دوني اللي كاينين عندهم لو دوكيمون ديالهم. وكاين لي دوكيمون اكستير هما اللي كيجيو من برا من البنكه، لي فاكتور دي فورنيسور، لي بون ليفريزون، لي رولفي دو بونك اي انسي دو سويت. هادو حتى هما غتاخذ منهم اوراق وتاخذ منهم لي دوني اللي غادي تحتاج. الوغ دابا غادي نهبطوا دابا ندخلوا اون ديتاي. دونك لي زانفورماسيون ديتاي ديالهم، لي زانفورماسيون كيكونوا اليمونتير دي بار. دونك اون انفورماسيون خاصها تكون اليمونتير، ما خاصهاش تكون مكونه من بليزيور انفورماسيون. دونك كنقولوا بان لانفورماسيون الي اليمونتير، سيتادير بان ما يمكنش نقسمها. دابا غنشرح لكم. دابا une propriété qui est élémentaire par rapport au document étudié, c'est-à-dire qu'il ne peut pas être déduit à partir d'autres informations. يعني كيفاش كنقول بان une information élémentaire؟ مثلا نعطيكم المثال التالي. alors الا عطيتكم واحد لانفورماسيون بحال هكا هنا مثلا، دابا الا عطيتكم هاد لانفورماسيون total ligne، est-ce que cette information est-ce qu'il est élémentaire؟ شي واحد يجاوبني. هادو اللي قراو ميريز معايا. est-ce que ligne total ligne est-ce qu'il est élémentaire؟ Non, monsieur. علاش؟ C'est une valeur calculable d'après d'autres données élémentaires. donc هذه n'est pas élémentaire. علاش؟ لأنها je peux la déduire à partir d'autres informations. donc هذه n'est pas élémentaire. est-ce que la quantité est-ce qu'il est élémentaire؟ Oui. La quantité elle est élémentaire. Le prix hors taxe est-ce qu'il est élémentaire؟ est-ce que je peux calculer le prix hors taxe à partir d'une autre information؟ لا. donc هذه élémentaire وهذه élémentaire، mais هذه n'est pas élémentaire لأنها il peut être déduit à partir de produit de quantité fois le prix hors taxe. دابا السؤال إلا سولتكم، إلا عطيتكم مثلا هنا، نعطيكم مثلا prix TTC. alors le prix TTC est-ce qu'il est élémentaire؟ لا. شي واحد علاش؟ خاصنا نكالكوليو من حاجة أخرى، من prix hors taxe و taxe. oui c'est ça. donc لأنه il peut être calculé. alors le prix TTC c'est quoi؟ c'est le prix hors taxe plus le prix hors taxe fois TVA. donc هذا c'est pas élémentaire parce que je peux le déduire, la propriété je peux la déduire à partir de la somme de ça plus ça. صافي c'est bon. دابا عرفنا شنو هو élémentaire. c'est bon. ok. donc دابا نشوفوا les propriétés et les attributs. alors قلنا la propriété est une information élémentaire. donc فين كنقولوا بان عندنا une propriété الا كانت une information élémentaire. alors هنا لاحظوا معايا واحد المجموعه ديال المعلومات: référence article, désignation article, prix unitaire, taux TVA, prix unitaire total sont des propriétés pertinentes pour ce domaine. mais هادو الكحلين ce sont élémentaires، mais هادو الحمرين ne sont pas élémentaires. donc انا اللي كيهمني هادو اللي هما élémentaires. علاش هادو ما كيهمونيش؟ لان le prix unitaire TTC je peux le récupérer à partir de quoi؟ le prix unitaire plus prix unitaire fois le taux TVA. donc هذا ما يهمنيش لانه c'est déductible à partir de ces deux. total encore. alors total c'est quoi؟ c'est la somme des prix unitaires fois les quantités. donc هذا هو le total. donc حتى هو c'est calculable.
Donc, هادو الكحلين, ils sont élémentaires, mais هادو ne sont pas élémentaires. Voilà, prix TTC, c'est ça qu'on avait fait. Total, c'est la somme des plusieurs fois les quantités. Donc, هذا, il est calculable, donc il n'est pas élémentaire. Alors, غادي نشوفوا une notion très importante qui تسمى les synonymes et les polysèmes. Synonymes et les polysèmes. Alors, synonyme هي ملي كيكون عندك دو انفورماسيون مكتوبين بكتابه مختلفه ولكن كيعنوا نفس المعنى، مثلا ريفيرونس ولا نيميرو دارتيكل. دونك هادو اون écriture ils sont différents mais réellement ils définissent la référence d'un article. هنا لو نون يقدر، هنا لو نون، هنا دابا كنهضروا على لي بوليسيم. بوليسيم هما يكون عندك واحد البروبريتي كتكتب بنفس الطريقه مي كل كونتكست كتعني شي حاجه. هنا مثلا لو نون دارتيكل وهنا كتعني لو نون دو كليون. دونك هنا اش كنسموه هذه سي اون بوليسيمي، بوليسيم. وسينونيم ملي كيكون عندي اون انفورماسيون مكتوبه بطريقه مختلفه وكتعني نفس القضيه. دونك انا ملي كنبغي ندير ليبيغاسيون ديال لي دوني ديالي خاصني نشوف لي سينونيم ونغاردي غير اون سول. ولا كان عندي دي بوليسيم هاد لو نون راه خاصني نعرف بان هاد لو نون راه كيعني لو نون دارتيكل ولو نون الاخر كيعني لو نون ديال الكليون. يعني هاد لو نون جو دوا لي كلاسي، نعطيه نون كليون ونخرج منه واحد اخر نسميه نون ارتيكل. دونك هادشي كامل غادي تشوفوه في الفيديو. Voilà. Donc, d'abord l'entité. Alors, c'est quoi l'entité? C'est la représentation d'un élément ayant un rôle dans le système. Une entité possède des propriétés. Il a décrit, chaque entité est unique. Elle est décrite par un ensemble de propriétés, encore appelées attributs. Une des propriétés de l'entité est l'identifiant. Cette propriété doit posséder des occurrences uniques et doit être source des dépendances fonctionnelles avec toutes les autres propriétés de l'entité. Bien souvent, on peut utiliser une donnée de type entière qui s'incrémente pour chaque occurrence. Alors, نشرحوا دابا هادشي. l'entité كنرسموها بهذه الطريقه هذه بحال الفورما ديال كلاس. دونك هذه هي لونتيتي، كتكون عندها واحد السميه وضروري خاص يكون عندها واحد ان ايدونتيفيون. شنو ايدونتيفيون؟ واحد المحدد، وكيكونوا فيها مجموعه ديال لي بروبريتي. شنو الكاركتيرستيك ديال هذا الايدونتيفيون؟ هو كيكون نوت نول، ما عمرك غتلقاه نول، وغادي يكون لي فالور ديالو سون ديفيرون، سون ديستينكت. ما عمرك غتلقى لا فالور ديال ليدونتيفيون كتعاود. بحال ملي نشوفوا دابا اون بيرسون، دونك النمره ديال لاكارت ناسيونال نيميرو دو سيين بوتيتر ان ايدونتيفيون. متفقين معايا؟ دابا في المغرب ما غتلقاش جوج الناس عندهم نفس النمره ديال السيين. النمره ديال لاكارت كيشدك وكيضرب النمره ديال لاكارت كيخرج له واحد لا بيرسون، ما غادي يخرجليش بزاف. دونك كنقولوا بان سيين سي ان ايدونتيفيون. Il peut identifier donc une personne. Donc هنا فوالا هذه une entité. دونك اش فيها يكون ان ايدونتيفيون معاه لي بروبريتي. غير هاد ليدونتيفيون اللي عندي هنا راه كيحدد هاد لي بروبريتي اللي كاينين هنا. غادي نشوفوا دابا مثال. الوغ دابا نشوفوا هاد المثال. هذا اوتور غادي يكون عندي الاي بي. الوغ اي بي غادي يكون فيه دي فالور مثلا نيميريك 1 2 3 4 5 6 7. Donc 1 كيحدد لي واحد auteur, 2 يحدد لي un auteur et ainsi de suite. Alors à partir de cette entité, on peut retrouver la règle de gestion suivante. Un auteur est identifié يعني معرف par un numéro unique. هذا le numéro il est unique. Il est caractérisé par un nom, un prénom et une date.
لكم واحد voilà. دابا غادي تراسو اون اونتيتي. اونتيتي دونك كيفاش كنرسمو اون اونتيتي بardon بهاد الطريقه هادي يا كيكون عندها واحد السميه auteur. يعني auteur. ياك من بعد كيكونوا فيه دي بروبريتي مثلا عندي ايدي اوتور يكون هو ليدونتيفيون لو نون ديالو prénom et ainsi de suite. Bien. Donc, c'est une entité. Alors, une entité, c'est la structure de la donnée. Alors, هي كنخرجوا منها اش؟ كنخرجوا منها اش les occurrences. Donc, là, une entité, il fait la représentation d'un ensemble d'occurrences. السلام عليكم. السلام عليكم. وعليكم السلام. كان عندي un problème de connexion. صافي سي ريزولي. فين وصلنا؟ وصلنا في اونتيتي. C'est pas, il y a un problème. C'est bon. Donc, on est où? La notion d'entité, je vais vous montrer la notion d'entité. L'effet, donc, une entité, un سمية ديالو, par exemple, auteur, ومن بعد عنده نديرو السمية ديالو, on va spécifier un identifiant, par exemple, ID auteur. Puis le nom, auteur. Prénom, auteur. علاش كنزيد هنا auteur باش اذا كان عندي شي نوع اخر باش تحيد القضيه ديال بوليسيم باش يكون كل نوع كيعني شي حاجه. الوغ هذا سي ان ايدونتيفيو. شنو معنى ايدونتيفيو؟ il est unique, les valeurs ديالو sont uniques
هنا جو دوا لو سوليني باش نحددوا باش تكون ايدونتيفيون ديما كنديروا سوليني. الوغ هاد لا كلاس هاد لونتيتي عندها سي لا ستركتور ديال لي زوكورونس. دونك هنا هاد لي زوكورونس مثلا شوفوا هنا في دونك اللي عندي هنا les polysémes, les synonymes, dictionnaire de données. Alors voilà. Alors les occurrences. Alors les occurrences, ce sont les informations de l'auteur. Les occurrences. Donc un auteur, c'est ça, c'est une entité. C'est l'entité auteur. Là, on dit les occurrences. Les occurrences. Alors, les occurrences, نشوفوا الأمثلة اللي عندنا هنا. Voilà. Victor Hugo, c'est une occurrence. Rainbow Arrow, donc c'est une occurrence. Donc هنا عندي فيه هذا ce sont les occurrences. Alors les occurrences هما المعلومات que peut les معلومات qui sont représentées par هذه structure par هذا الشيء. هنا عندي ندير هنا par exemple date naissance. Donc هذا il va me permettre d'avoir les occurrences. Alors, il y a 1, 2, 3, 4. Donc, en principe, je vais insérer ici un tableau. 1, 2, 3, 4. Donc, les occurrences ديال هذا l'auteur, يكون عندي ID auteur. عندي هنا le nom ديال l'auteur. Le nom de l'auteur. Le prénom de l'auteur. Il y a une date de naissance. Donc, les occurrences de cette entité, مثلا غادي يكون عندي واحد رقم 10 عالمي Ahmed Z, par exemple le 10 03 1990. غادي يكون عندي une autre occurrence 11 رامي خالد par exemple 03 12 1980. On a dit une autre, par exemple 12 Fahmi et par exemple 02 10 1960. Donc, ce sont les occurrences de quoi? De l'entité auteur. Donc, une entité, c'est la structure d'une donnée. Alors, tu me créer une base de données, les données de ce type-là. Alors, cette idée auteur, mais je vais dire 10 deux fois. تفكين معايا. Oui. تفكين معايا. Donc, هذا خاص يكون ديما unique. لأنه إذا كانوا عندي هنا 2 10 غادي نلونسي اون روكيت لا باز دو دوني نقول له اعطيني لوتور دو نيميرو عنده الاي دي 10. اش غادي يعطيني؟ غادي يعطيني العالمي وغادي يعطيني رامي. جوج. دونك اذا كان غادي يعطيني جوج دونك سي بلو ان ايدونتيفيون. دونك ليدونتيفيون باش يكون خدام خاصني من نعطي لا فالور ديالو نقول له اعطيني لوتور اللي عنده الاي دي اكس يعطيني ان اي ان سول اوتور. دونك هنا ليدي
ضروري يكونوا عنده لي فالور ديالو ديستانك. اي دو بلوس ما يمكنش نلقى هنا خاوي نول، ما يمكنش، ديما خاصو يكون فيه اون فالور. C'est bon. Mais regardez, le nom, je peux avoir ici عالمي. ماشي مشكل. C'est bon. ماشي مشكل، يمكن يكون عندي جوج كتاب اللي عندهم نفس السميه، سي با ان بروبليم. مي فين كاين المشكل هو الا درت هادو بحال بحال. مي لو نون جو بو با، دونك فوز allez voir بانه لو نون ne peut pas être un identifiant. Le prénom ne peut pas être un identifiant. La date de naissance ne peut pas être un identifiant. علاش la date de naissance ne peut pas être un identifiant؟ يقدر يكونوا جوج ديال لي دات نيسونس ايدونتيك. Très bien, je peux avoir des auteurs اللي خاليين في نفس النهار. C'est bon. Et à cause de ça, c'est parfait. C'est vrai. Donc, Monsieur, oui. Oui. واحد الكيستيون مهم باش علاش ما درناش ودرنا لا دات شنو؟ كاين اللي غيدير لاج مثلا لا دات La date naissance identifiant. نو يدير لاج بلاص لا دات دو نيسونس لي بروبريتي. C'est une très bonne question. باش مزيان نرجعوا صحابنا شي واحد يجاوبوا علاش ما درنا لاج. ماشي اونيك باغ بيرسون، يقدر يكون يقدر يكون واحد اخر عنده نفس لاج. لا لا لا، السؤال ديالو هو كالتالي، قال لك علاش ما درناش لاج بلاصه لا دات نيسونس. الدراري ديالنا شكون يقدر يجاوبوا؟ شكون يقدر يجاوبوا؟ عيد سعيد تقدر تجاوبين؟ عيد سعيد اسمع. شحال واحد يصحابو بحال لاج معاه لا دات نيسونس يديرو لا ميم. لا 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 جاوبوا شي واحد، يجاوبوا شي واحد، يلا شي مجتهد. راه درناها هادي، راه درناها، شتي راه نسيتو الدروس ديالكم. استاذ راه في راسي نجاوب، راه غير تفيدو لي زات، كاين اللي غيسحبوا بحال بحال. غتخلي لي زوطر يجاوبوا. هشام قراو ما حضرش معنا في اليوريز. عيد سعيد. يلا عادي تجاوبهم. دابا مثلا كانت لاج ديالي مثلا باش دو غنكارديها مثلا ديالي مثلا واحد 10 دونك الا درت ديزولسيون خصني اشاك فون باش يعني من الاحسن ندير لا ندير واحد ديال ممكن نعطي فوق لاج كنا درنا الولاد الوقا ولا بحال درنا شي مثلا بي سي حتى هو كان ممكن الو محمد تسمعني مزيانه مرزوق. ها ماشي غنعاود بالنسبه الصوت راه ديالك ما مسموعش مزيانه مرزوقي.
واخا انا ما سمعتش راه فهمت قلنا لكم الى كنبازو دوني نورمالمون خصو بلاتي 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 تبعوا معايا مزيان. الوغ ريغاردي بلاصه هاد لا دات نيسونس درت لاج 990 يعني شحال عنده هذا 30 هنا 31 هذا عنده 50. اش كتلاحظوا في هاد لاج هذا؟ دابا هاد العام عنده 30 والعام الجاي شحال غادي تكون عنده؟ غادي تكون عنده 31 غتبدل. هكا يعني هاد المعلومه خصني انا نبقى ديما تابعها كل عام خصني نبدل فيها. دونك شنو الافضل؟ ندير لا دات نيسونس ولا ندير لاج؟ لا دات. هو هذه ملي غادي نوصلوا لي فورم نورمال غادي نلقاو كنطبقوا واحد القواعد على لي دوني ديالنا كنلقاو بانه خصنا لي دوني يكونوا فيكس دون لو طون ما يبقاوش يتبدلوا ديما في لو طون. كي دونك لاج سي با بون دو لا ميتر دون كوم بروبريتي مي كتلقاو في شي ام سي دي كيديروا لاج مي هو لو بلو نورمال ديال دو فيغ لا دات نيسونس اي دو بلوس لاج ما كيحددلكش النهار والشهر يانسي دي سويت كيحدد لك واحد لو نومبر داني. اسكو سي كلير؟ دونك سولون لو بوزوان دونك pour être plus précis il vaut mieux d'utiliser la date naissance. Ça y est? Bon. Donc, هادو les occurrences de cette entité. Donc, une entité est constituée par un ensemble d'occurrences. Que on avait fait ici. Alors, les occurrences, ce sont des tuples. Des tuples, هو ملي كتدير l'accolade, dire des valeurs, valeurs, virgule, valeurs, virgule, c'est ce qu'on appelle les tuples. Voilà. Donc, هنا عندي واحد المجموعة ديال لي بروبريتي. دابا هنا ملي كتمشي لونتربريز كتجمع لي دوني دون ان ديكسيونير دو دوني يعني فين ما لقيت اون انفورماسيون كتحطها عندك في واحد لا ليست واحد طابلو. مثلا هذا ديتيكتا دار لي زانترفيو شاف لي دوكيمون كي سيركول في لونتربريز داقين وهنا كيريكيبيري دونك لي دوني كيحطهم عنده لقى لو نون فورنيسور لقى لا دات كوموند لقى النيميرو دو كوموند كونتيتي اون ستوك ريفيرونس بري يونيتير كل الانفورماسيون كيقيدها. بعد خاصك دير بعد ملي كتجمع هاد المعلومات هادو راه ملي كديروا نمشيو للسطاج هادشي اللي كيدار نورمالمون كتجمع هاد المعلومات هادو من بعد خاصك هادوك المعلومات كل المعلومات تحطها دون اون اونتيتي. دونك هنا كيبان لك بانه غتبان لك لونتيتي فورنيسور وغتبان لك لونتيتي ارتيكل ولونتيتي كوموند. لونتيتي فورنيسور اش غدير فيها؟ تو سكي اون غولاسيون مع فورنيسور لو نون ديالو البرينون ديالو انسي دي سويت. كتجي لهنا ارتيكل اش غادي يكون فيه؟ توت لي زانفورماسيون اللي عندهم علاقه مع الارتيكل. الكوموند كتحط فيها توت لي زانفورماسيون اللي عندهم علاقه مع الكوموند. دابا هنا اش كندير؟ ابارتير دي دوني اللي جمعت كو جافي ريكولي كنجمع كل انفورماسيون كنحطها في لونتيتي غولاتيف ولكن ماشي كنجي كنحط اعتباطيا. خصني نعرف بانه هاد لو نون راه سي لو نون دو فورنيسور لو برينون سي لو برينون دو فورنيسور وهادو كلهم محددين بهذا الكود فورنيسور. انا الا عطيتك الكود فورنيسور راه غادي نعرف لو نون والكود فورنيسور كيعرف لي البرينون كيعرف لي التليفون كيعرف لي الادريس وكيعرف لي لادريس دي ريفيرونس. لارتيكل كيعرف لي الريفيرونس كيعرف لي البري ديزينياسيون اي لونيتي. الكوموند كتحدد لي النيميرو اي لا دات. صافي سي كلير. دونك هنا فوزالي روماركي بانه هاني جمعت لي دوني ياك لا سي كلير كيبان لكم هادشي. دونك كل حاجه حطيتها فاش لونتيتي. دابا دوزنا لي بروبريتي. قلنا شنو هما لي بروبريتي؟ هما سو سون دي دوني اليمونتير. قلنا لي زونتيتي سي لا ستركتور كي ريغروب هادوك
لي بروبريتي، ولكن راه ما يمكنش نجي ندير هنا ديزينياسيون ديال ارتيكل ندير هنا في الفورنيسور. لا، دونك كندير هنا المعلومات اللي عندهم اون غولاسيون ديريكت مع فورنيسور. هنا لي زانفورماسيون اللي عندهم غولاسيون ديريكت مع ارتيكل، وهنا عندي لي زانفورماسيون اللي عندهم اون غولاسيون ديريكت مع كوموند. سي با هنا الخطا اللي الدراري ديالي ملي داروا ستاج اون انتربريز والبروجي دو فورماسيون نساو هاد لا رومارك. هاد لا رومارك سي تري امبورطون. Une propriété ne peut pas être dans plusieurs entités. عقلوا عليها الدراري ديال الديفلوبمون. ما يمكنش نلقى واحد المعلومة معاودة sur plusieurs entités. Une propriété ne peut être dans plusieurs entités. كاين اللي كنلقاه داير ليا لو نون دوتور هنا، كيمشي لكم مثلا، غادي نعطيكم مثال. المثال اللي عندي هنا تلقاه دابا داير لك لو نون هنا سي لو نون دو فورنيسور، وتلقاه عاوتاني معاودو لك هنايا نو. دونك اون انفورماسيون كتكون في واحد لونتيتي، كتكون في لونتيتي اللي كيفا لو ديفينير ديريكتومون، اللي سيتادير اللي كتكون اون ديبوندونس فونكسيونيل ديريكتومون مع ليدونتيفيون ديال لونتيتي. الوغ هنا لو نون ما يمكنش نديرو هنا، إذا درتو هنا غادي يكون عندي دوبليكي. دونك لو نون دو فورنيسور خاصو يكون غير في لونتيتي فورنيسور، رغم انه فورنيسور يمكن يدوز ليا اون كوموند. مي هذاك الشيء راه غادي نزيد نجبدو بار لي غولاسيون. اون ابيل لي غولاسيون هما اللي كديروا فيهم فورين كيم اللي درتو لي سكوير. صافي سي كلير، عقلوا على هذه الله يجازيكم. Ça c'est très important. Une propriété ne peut pas être dans plusieurs. Ça c'est la philosophie ديال موريس. موريس كيقول لك بانه خاص المعلومه تكون في واحد البلاصه، ما تكونش في بليزيور بلاصه. سي بون، سي بارفait. Alors ici, chaque fois qu'une propriété est associée à une entité, on le signale dans le dictionnaire de données. يعني هنا كتمشي لذاك لا ليست اللي كتسمى ديكسيونير دو دوني. دابا كنجي هنا هاد لو نون فورنيسور كندير قدامها اف، سيتادير راه في لونتيتي فورنيسور. هادي كندير قدامها سي. تقدروا ديروا هنا قدامها ولا وراها، ولا ديروا واحد الخانه هنا وخانه فيها لي زونتيتي. هذه لا دات غتكون فاش كوموند. هذه ما عرفتش ليها بلاصتها، غادي نعرفوا بلاصتها من بعد. الريفيرونس دارتيكل غتكون في ارتيكل، بري يونيتير دو لارتيكل غتكون في هي ارتيكل، ديزينياسيون ديال لارتيكل غتكون في ارتيكل، كونتيتي كوموندي مازال ما نعرف، كونديسيون دو بايمون مازال ما عرف، كونديسيون دو ليفريزمون مازال ما عرف. هذه تيليفون دو فورنيسور عارف بان كاينه فورنيسور اللي عنده ديبوندونس ديريكت. ادريس دو فورنيسور راه غتكون فورنيسور. ادريس ليفريزون مازال ما عرفتها. هذه يونيتي دارتيكل اوتو تي في ما عرفتش. دونك هادو خصني نعرف ليهم بلايص. On se rend compte que certains éléments du dictionnaire de données ne figurent pas dans certaines entités. Ceci peut être dû à plusieurs causes. Là, c'est très important. دابا تبعوا معايا مزيان. Donc, une des informations ما بانوش ليا. Certains éléments ne sont pas des données. C'est peut-être le cas de conditions de paiement. En effet, ces conditions peuvent être le résultat d'un calcul dépendant de la quantité de commande et de livraison. Maintenant, conditions de paiement. Alors, on a les conditions de paiement.
ce n'est pas une information. C'est une règle. Donc, une règle, ما نحطهاش comme une information. Alors, une information, بحال le nom, بحال le prénom, بحال la date de naissance, بحال référence, بحال libellé ديال l'article. Les conditions, شنو conditions؟ هي كتقول له مثلا condition de paiement هي اش غتكون فيها؟ مثلا غتقول له si le client a acheté par exemple 3 articles من l'article X, tu dois lui attribuer une réduction مثلا de لا هنا condition de paiement. هنا كتقول له condition de paiement, le condition de paiement doit être en espèces. Il a كان le client في هذه الكاتيجوري ويكون هنا paiement par carte bancaire إذا كان في هذه الكاتيجوري. دونك هنا كتعطي الشروط على paiement. دونك c'est pas une information. Condition de livraison, c'est une condition. ما ندخلهاش. دونك هادو ما داكليهمش. هادو دابا حلينا المشكل ديالهم. دابا نشوفوا الثاني. Alors, certains éléments, certains éléments ne sont pas dans le domaine étudié. La quantité en stock. مثلا ملي كتلقى واحد المعلومه انت داير لابليكاسيون ديالك كتجيري واحد لو سيستيم ودخلت لك في ملي كتجمع لي دوني واحد لانفورماسيون اللي ما داخلاش في لو سيستيم ما داخلاش في هذاك لابليكاسيون اللي غادي دير لا كونتيتي اون ستوك خاصه اون اوتر ابليكاسيون اللي كتجيري لو ستوك مثلا. الوغ هذه شفناها هي دوك لا كونتيتي اون ستوك دوك غادي نخرجها الى اكسكلو لانها اور دومين ديتود. سيرتان هنا certains éléments sont peut-être des propriétés d'entités que l'on n'a pas encore créées ou ils qualifient une relation entre entités. Par exemple, la quantité commandée ne peut être une propriété de l'entité commandée. Alors, la quantité commandée. دابا تبعوا معايا مزيان غادي نقل لكم هذه. دابا غادي ناناليزو هذه القضيه. دابا عندي واحد المعلومه لا كونتيتي كوموندي. ا فوتر افي فين غادي تكون هاد لا كونتيتي كوموندي؟ ساشون بانه عندي هادو. Alors, la quantité commandée. واش غادي يمكن تكون في كوموند؟ ما يمكنش تكون في كوموند. هنا l'entreprise il va commander واحد لارتيكل واحد مجموعه ديال لي زارتيكل من عند واحد الفورنيسور. دونك اش عندي هنا؟ معايا مزيان غادي يكون عندي هنا غادي يكون عندي هنا ان فورنيسور عنده ايد ديالو دي اف باش ما نطولوش لو نون ديالو اف برينون ديالو اف ليسونس ما عندي ما ندير عندي ارتيكل pardon عندي idée article désignation